عليكم ورحمة الله وبركاته. اليوم نلتقي أحد المناشدات من أهلنا وناسنا في منطقة العامرية الكرام، ونتفضل أستاذ، بس صور لي، خليني أشوف مناشدة أحد الإخوان. السلام عليكم. حياك الله. علي، احنا دائما نشوفك على الفيس توصل مناشدات يعني الناس تساعدهم، ونريدك توصل صوتنا يعني لاحد المسؤولين. انا عندي هاي العربانه والله اشتغل فيها، بيتنا بعيد والله، فدا يعني اريد لي شيء وسيلة انه توصلني وتجيبني. فانا يوميتي كلها 10000، 15000، يوميا اروح تكاسي 3000 وارجع 3000، تبقى من يومين. خدمتك. فاريدك توصل لي صوت لاحد المسؤولين انه يساعدني حتى لو بدراجه بسيطه، شيء بسيط. خدمتك. الله يجزيك. الصراحة خابر لك على أحد المكاتب في منطقة العامرية. نعم. وإن شاء الله مثل خاطرك كله طيب، لأن هم بخدمتكم. السلام عليكم أستاذ كمال. عليكم السلام. استاذ كمال، حاليا صوتك طالع بالتصوير، وعندنا احد المناشدات من اهلنا وناسنا منطقة العامريه، احد الشباب منطقة العامريه. يعني قال انا عندي عربانه مال لبلبي، فهاي العربانه مال لبلبي قال اريد شغله مثل وسيلة نقل اروح بها للبيت وارجع بيها. انا مود افتح على باب الله، هذه شوية حالتي تعبانة. قلت له ما يكون خاطرك الا طيب. قلت له راح اخابر لك على احد المسؤولين، هو الاستاذ كمال العزاوي، مدير مكتب الاستاذ عز الدين الجبوري. قلت له ما يكون خاطرك الا طيب. هذا وياك الاتصال، تفضل احكي يا استاذ كمال العزاوي. السلام عليكم استاذ كمال، عيني شلونك عين استاذ، شو اخبارك؟ الله يخليك يا رب. استاذ، انا قلت للاستاذ علي، يعني قلت اريد حتى لو دراجة بس اروح بيها للبيت واجي. انا عندي عربانه مال لبلبي، فيوميا اروح تاكسي وارجع تاكسي. كانت عندي ستوته واحترقت والله. الله يخليك. فقلت له حتى لو يساعدني بدراجة. تفضل استاذ. سلم راسك، سلم راسك حبيبي. وين صاير؟ صيدلية معروف هاي. صيدلية معروف؟ ايه تمام استاذي. ان شاء الله منور عليكم استاذ. حبيبي استاذ، اهلا وسهلا فيك. استاذ كمال، رحم الله والديك واشكرك. الله يحفظك. وتم الاتصال مع احد اخواتنا في منطقة ابو غريب، الاستجابة الى مناشدتهم، بارك الله فيكم. الله خير الجزاء. الله يحفظك. شكرا جزيلا، شكرا جزيلا. يا عراق ترجع شي اكيد بحالك، ويضحك نهارك يا وطن ويليلك. جرحك جرحنا وانت ابونا الغالي، شتريد اطلب منا ونسوي لك. من نطلب اللي تريده كيفك تدلل، انت وطننا نريدك ترجع الاول. من نطلب اللي تريده بكيفك.